بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ما بعد، عشر كواكيس ديادات كمدة من منهاج المتعلم، وحين كسو جري أدابتي لغبهنا يوسف تلمانتي لغبهنا معلم كبارها ومدى وحبارية. ومن الواجب على المعلم، معلم كوحيابة واجب كوحيابة حاكمة براها نينك واج وحيابها صارين لغا ربا نينك شيخة معلنك عدكستو ضدك مسلمين تدين برايس وحالغا ربا واجبك حسن العبارة ويروان أكسن إنو كعبرو عند التكلم ركوها الله ركوها الله يمادد الدينك وشرحها أما معلومات علمك وقدم وإن أريوان أكسن وكعبرو يو تفسير الكلام هذا لك والله كلا دقال لغا ربا si ardaygu ninka bilowga ah ninka mustamici farso faristay ninki dhaxdhaxaad aha nin walba erayga uu fahmo wa idahuhu illa adeya la raba erayga iyo kelimadi ba'da dhuhurihi inta la fahmay kadib wad adaynaysa yaani macna soo dhahira hadana wixii sharax u baahan waa inaad tiifa faayso yaani wuxuu jeedaa yu'abbiru bima yanfa'u almubtadi'a waxa mubtadiga anfacay wuxuu ku cabbiraya ku sheegaya bikalaamin hadal baliiqin xeel dheer fasiixil kalimaati weerihiisu iyo erayadiisuna kala dhigdhigan yihiin kalaamka baliiqa waxaa la yidhaahdaa waa hadalka waafaqsan xaaladda waa hadalka waafaqsan muqtada alxaal maca fasaaxati kalimaati wamufradaatihi xaalad walbahaar haddii lagu jiro hadalkaadu waa in uu walbahaarkaas ku saabsan yahay haddii xilli goodi la marahayo waa inuu hadalku goodi ku qiimaysan yahay oo asaga ku aadan yahay munaasabada la joogo waa in aad markaasi hadalkaadu ku aadan yahay iyadoo munaasabo guur la joogo talaaq kama hadli kartid sida wadaadkii intii xaflad loogu yeedhay aroos loo yeedhay aayada qur-aan noogu furfur yaa talaaqu maratani ka bilaabay lama rabo كلامك وإنه والكلام المطابق لمقتضى الحال مع فصاحة مفرداتي وكلماتي إريدي سأون غريب أهين وإرها مفرداتكم غريب أهين أما شناعي إن كتر أما التعقيد يحولي سكترين بهدنا هذا الكوحوية وهذا المناصب كو أقوب تأيقيت كمركا لتشو يعني هذا الهداد ما دفقه كهالليس هذا الكهذا كلام فقيه وإنه أهاد لغة دبلوماسية كلام فلسفية كلام أهل متكلمين لما بها ما كان ما دفق شرحيس حديث باتوكتا كلام رسول الله بشرحيس وان كلام محدثين اتكو هذا ليس تفسير باتوكتا وان خطاب تفسير هذا الكاد او نقض كلامك بليغه كاسا ليلى هذا فصح فصح انا واتقانا هذه بلغات تكون مرتين وحوي وان ورد مفرد اهاني كلمه هامبا غرابه كوتشرين تنافر كوتشرين تعقيد يا معنا اد وقلب سنوس كوتشرين kala bood uusan ku jirin erayo wada socda waa inay yihiin wa tafsiilu limaa ajmalahu fil kalaam waxaa ka laga rabaa wixii aad duuduubtay inaad faahfaahiso laba qaab wax loo sharxaa marka hore erayga ardayga in loo dhiibo kelimada iyadoo ka qawaacid oo duuduuban kadibna loo faahfaahiyo sida hadda aad aragtan qolyaha wariyaasha ee daacadaha fadhiya oo kale hadalka oo kooban bay ku leeyihiin warka oo kooban kadibna isagoo fidsan bay ku leeyihiin sumayda arag marka waa tafsiil lima ujmila wixii horaan la duuduubay ee lagu geed gooyo korka laga gooyo oo la faafaayo la yidhaahdo haddii marka ardada kula fadhidaad qiimeyn ama ninkaad waxbaraysay ku xiran tahay dad baa waxay jecel yihiin oo ardada waxay ku fahmaan marka hore in qaacido guud la siiyo wax loo koobo kadibna loo faafaayo oo loo fandhiciliyo oo la kala sarsaaro qolina waxay jecel intii wixii la faafaahiyo hadalka la ballaadhiyo la tarmiyo la baahiyo gabagabada u dambaysa in loo ururiyo kolba qaabku marka adugu aad u aragtay inay munaasab tahay ardadan u roon baad eegya laga raba haddii aad wax ijmaaliso tafsiil waa laabuda haddaad wax ijmaaliso tafsiil waa laabuda laakiin haddaad tafsiiliso ijmaalku shardi maa cinda almucallimiin dadka manaaju tarbiya ka hadla hadalka haddaad faafaahiso ood kala dhigdhigto ood sharaxdo ood lugta fidiso inaad hadhow ururiso laasim ma ah
maxay ardayga nabiha asaga urursanay uu fahmaya hadalka badan sheekhu mahadhadiisu waa inta uu soo maasaa ku dhig wa haduu dhaki yahay hadii laakiin aad uu duubto faafayn buu yaan ka maarmayn haddaad asagoo duubano salka laga gooyay madaxa laga gooyay aad dhiibto dhumuc weyn ah inaad faafayso waa laga maarmanayadu ويضاحه له كلام كينو أرضي قوة عدية لقرب على وجه يفهم منه المراد بسهولة وحكى الله قرب إن هذا شرح هذا إجمال هدو يهي هدو مفصل يهي وتدوبين يهي هدو ففاسين يهي على وجه قاب يفهم منه المراد وشيدة لقى فهم هذا الكذا بسهولة سيدة بير لقى فهم فإن المعلم ننك معلم كبرها إن لم يتصف دوسن كتل مانان بهذه الأوصاف الحميدة المامة ونكسين نصور شيء لا يستفيد منه المتعلم أرضي وحبك فإذا سن ما هيو وإن استفاد هذا مركة وحنك فإذا استنى لا ينفع بطر ما علم الراس ونغن ما هيو مركب وكتك هيا درس سفي عن لغوش الحالة يا وطمان سنة حصوصته شيخ وريه سي كلمات كيسي إشارات كي قواعد وسنكاهرين مثل شنقر لغوش علينا قمان ويدو ku xiran tahay kulba qaabka lagu dhigay bay ku xiran tahay Nabiga Cali sallallahu alayhi wasallam tafsiil kaas uu lahaa hadalka waa kala dhigdhigi jiray waa ku celcelin jiray xadiidka Abi Umama inda Ahmad wa ghayrihi ya Tabarani ba Nabigu sallallahu alayhi wasallam idha takallama takallama thalathan likay yufham anhu Nabigu hadduu hadlo weedha saddex jeer buu faqaraadkii jumlka ku celin jiray si looga fahmo dadku ay u weelayaan حديث كأنس في صحيح البخاري واتقرني سأصغون أي ترمذي باب من أعد الكلام ثلاثا ليفهم عنه بخاري انتو باب استوى دنا حديث كان حديث كأنس حديث علي بن أبي طالب أصغون عند أحمد والبزار بأصغون كيمت علي والنبي ما لها الله أيو أركي وركاس أويري لأن تفصل المفصل أحب إلي من كذا وكذا باب بكوري نبي كوي هذا الكلام قرار ديك تعاليو ood faafaayso ood xubriisa kala socdo oo laf iyo lud baad kala saartaan ka jecelahay inaad masaa'il badan hal mar qabato ood sheegto hadithkan asna waa xasan li an tufassila almufassala ahabu ilayya min kada wa kada baba min alil maxaa yeelay hadalku waa wasiiliya adeeg xaqa lagu cadeeyo diinta loogu adeego ujeedooyinka wanaagsan lagu tabiyo fariin iyo dhanba lagu gudbiyo marka waa inaad si fiican wax u sharaxdo وقتي قاعد بحين يسنو قاعد قيمة يسو أرض يكورف لي قاعد قيمة يسو المها الغوك يعني قاعد حق يسيسو فيجب على الآباء أبياش وحواجب كوا أن يجدوا هنا يهلان معلما متصفا بهذه الأوصاف مع أبياش علماء شقد الصين هي معلمين تشقد الصين هي حلك أولي بي هي مؤسسات كتعليم هي معلمين تشقد قرية وإن يهلان ويراديان معلمين تلمامها لصو الشيغي إلى حالي وشيخ سوودي وتوكل على الله مركز معلم كانت تلمامها له شو إلهي تلا سارة أضو أسباب الله تمد أرضي قواد كنتي معلم كيف عنا رواد كنتي هوش نواد ديارسي إن إلهي كو أنفع أرضي قاس أو كافلح إلهي تلا سارة وتوكل على الله نتائجته يمرها إيمان دورا إلهي أده وفوض امرك الي ثم فوض امرك الي تلادنا اسغا وديبو الهي ودا لكن ادو وحدالا وحق وصائشه اي هاي ريسن اما معلمك هو شاكو قبسنا وصوره قال ان لو شخو كود دد وحاجه انت شخو كو ديبان دنك كل هيسناي ودو خبا كودي كرين وحا وراغسن نكو هدو خيلك لو غرت حقنا و قبن كرو امانو يا كفا لغه هيل يا تلمامه ان اد اديسو oo shaqooyinka la kala saaro oo nin walba tiisa lagu la xisaabtamo thumma fawad amraka ilayhi ila almuallim wa anqon karta laakiin madama allah u soo sheegay tafwiidki tawkiilka ba tawakkulka ba allah u daa wala yufariqu muallinka yun fariqun ka tagin muallinka hawsha lana sidaasi wa inuu u hawsha u wado oo ardayga u keentayna u wada asaga muallinka marnaba ha caydin انت وشقدي سقباني ارضي يقولون معلنك هل لازم فان العلم علمه
لا يحصل لكم هرجل إلا بالثبوت سجنا شمويين بود بودك هو مصيبه حق بود حق بود حق بود وبدن مطر على إذا بود بود بدن ولقو بربلا مركي بنان كورابان رمي وإذا وحمان أبو رانينا ما بربنا أبو رانينا نبى حق بود حق بود كلهم ماشي في عمل ميجي هلا هذه نكا بر وحمان مكانه نكا أبو رقوة تنتم ملا فر مل خب الله بيا معان كورا ذا شخص تري وذا أنتي سنة أوتا نجازا بيرهلا نجال كان ملكو شو هذا أنا حق أبود حق أبود حمك كانوا هدول الدوفي وأنت أكتر ما يستوى شبر ما سوى وحيد وذا إلى لينكرا معلن كان مواصفات قال يا شيخة المامها لازم أديك عرض إياها والد كنا هؤدا يو إذن علمك حكير قال وقت يسقنا شو يودوام الجوكتين كما قيل سيد اللي يري من ثبت نبت روح سجناه وابقلا وردشا شيء سجناه وكردا وكبعا من ثبت نبت. قال أبو حنيفة وحوي رحمه الله تعالى ثبت عند حماد بن أبي سليمان أيان أكتيس كل سجناه شرب كان لابي إن رقا غوان ديدي فنبت وردشا مركزا بقلي وارد يعني فقه بكقات فقه بكقات حتى إرجاء بكقات وعقيدة إيمانك حتى وكقات وعول با يوكقات مركادي معلم في عنو تلمامه لا آده شو تشيلي بكلا بود بود درس بحق الله قبل الله مهلب لا الدور الله قبل إسكدا وذاتك حتى ما قد قطع تصاص وكوفر إيشو كراعي ما كذا لو كسيب بحيسي يا وكوفر أبا وذات ده هو مصيبة تقول رواي ديك الشيكي والدك إيو أرضي قبا وإن معلم كإشيخ بحق دوران هولا بدن باتشرة فنيغا ميشا قال لقب الله بشيخ هذا بدو يقين إيه بلو دو يحيق لوان دمي أما ساقب تلادو قدا ساقب فهمت هذا إيو درين كادي وحرم بقياسا إيو كل بوح قوب بالله بيسوك أما شيخ كلا بساقب كو كيني وكذا سيدوك نبت محمد ابن حسن الشيباني بوجه ذا وابو يوسف القاضي يعقوب وزفر ابن هذيل رحمهم الله تعالى رقا فقاده ووين مقعب بحييه حين في أركان تيضاء وحي وحكو برتين ثبوت شيوخ بدن مرها فقهاء بدن وحكو برتين ووين مجره رقا دور فقيه بين لازمين كدمنا وحاوي علمي ودى آفاق يدون دون بوغاري لثبوتهم عند أبي حنيفة رحمه الله سوغنا شيء كو سوغنا دين ورق صدح دايا مذهب كي حنفية دون بو كدو الورقة يزفر إيو نقل لي لاذو محمد حسن الشيباني أبو يوسف القاضي رق دورا كان مقان حسن زياد اللولي رقا بضين با كان مقان وان مقع وين كو سيلين مذهب لكن من كان با أركان مركة مهمة وحوية معالن تلمامها لهذه اللي هلي وإن لو دلقاته الله صبر إن بدن علمي يسي أنت اللي قفى إيدي السكن اللي قفى إيدي السكن والد كنوشة وكد ذاله أرض يقونه وتحق ليه ويجب على المعلم محام معلم كله واجب كو أن ينوي بتعليمه إرشاد عباد الله إلى الحق إخلاص النية في التعليم حقوق مشاركة يريد قضان يسي حقوق واسك عرب رقي أذ كدنا قاعد يسو الظروف تأكوك اللي في تمك اللي قدتك يعني داعاد ونغى أرض يقان وأمانه أمانة وأجر باك على السعودة وحلك سارا وأمضى المستقبل كذي أرضنا يكون حرام تاعي مركز داعة وإله ديرتي وحبر أن ينوي أن يضع الرباء واجب كوا على بتعليمه بريدي سوء المه وحبر يرضي إرشاد عباد الله أدومها إله إن الله هنونيو إلا التوسيو إلى الحق اللي هنونيو فإن الله تعالى لو هدى رجلا بسببه إله يضو كهنونيو معلنك سبب كيس أرض وكهنون يوداد فهو خير لهم من جميع أموال الدنيا هنونك وأرض يا هنون أم رجل كأو هنون يا الدون كمال كيس ودم معلنك أو خير بني الشيخس يتصدق بها في سبيل الله أموال الدنيا أورون وكص صدق يستو كبحي جدك إلهي ويح الدنيا مال كذا أورون أدي له وسوي أو هل هبين صدق يستو وحكى خير بدن هل روحه أذك كوهنون إسلام ككوه جاجا ولو أصلح المعلم الناصح عبدا عاصيا فهو أحب إلى الله من عباد الثقلين يعني الإنس والجن ولو أصلح المعلم معلم قهدوه هجاتيو توسيو الناصح إضاعة عبدا أدون عاصيا إله عاصيبه توبئي خيري وراقي هنون صواب أقول نقضي فهو أحبه
إصلاحها أحب إلى الله من عبادة الثقلين. هجاجنت هذا دون كاس عاسق الدين تكسر هجاجسي إذ وحبرتي إن قومنا أذكرت تأهل خيرة يا إلهي حكج علي هاي إنسي يجن عبادة ذبا. قال النبي صلى الله عليه وسلم حين بعث معاذا إلى اليمن هوشا وشقي بعد الله كان سنية نبي وحور مركم معاذ أدرى اليمن سنة كتمنا هذه هجرة لأن يهدي الله بك رجلا واحدا إنه إلهي قصة هنونيو هل نن أي خير لك من الدنيا وما فيها الدنيا يوحي نحيا لبا ضدك حوله هذه يوحي أنت أورنا دواء الدنيا يوحي نحيا عبادة ثقلين وأعماش وهذه دواء الدنيا يوحي نحيا حديثكم مركو حطوسها هي لأن يهدي الله بك رجلا واحدا خير لك من الدنيا وما فيها لفظ كان أحمد حديثكم معاذ بن جبل أحمد بن مارك يغير كتبه وري بسند حسن بسند حسن حوحان الوئي ذا يحوغو تابعيك معاد كقاداني حديثك أيان سمع كلهم بارل الشيخ لك سوى مرسلة يعني أبي جعفر الصادق اللي قوري من حديثي من طريق من الليعة عن من طريق من المارع من الليعة وسقونا حوجيني حديثك أبي الرافع بقى سقونا اللمدة حديثك أبي الرافع بقى مخراتك هاي عند الطبراني بسند حسن لأن يهدي الله على يدك رجلا خير لك مما طلعت عليه الشمس وغربت مرك معنوه شيء وذاتك الدلالة المامس هل إن إلهي إنه قصوا هنون يا سبب كذا قصوا هنون أيا كخير بدن الدنيا دون وحي قرح صوب هذا أقول خير لك مما طلع عليه شمس أو غرب حديث مرك عن كاي سو مرك وذكرنا إنسانه سهل بن سعد الساعدي في صحيحين في صحيحين كذا زو وذكرنا سعالي مرك النبي قدري خيبر أولي رايضا قاضوا هسود يتنن وير يهود مانت إلهي باكوفر دونه تلمامه اللي سينا يدردارن كي وحاكم بدها أغو يير دين تمركوري إلهي بانكو دارتين هل روح قوسو هارونو الدين كسبب كادو قوسو هارونو يا خير لك من حمر النعم واتقرنيس حديث كعانكا في صحيحين وحديث سهل بن سعد لكن أصوك وذاتك وشيدوينكو كه الله وحاكو على حديثك معاد بن الجبل كحديثك أبي هذا نشيقه إنه أبي رافع مولى رسول الله صلى الله عليه وسلم إذن هوش هول سهلا معها نيدا وناكسن معلك وإنه مانك يمسكح ذاكوها أيوه وكليه وأن شقائي يضم بحكاس وكشماء هي عرورة تربية ذوذية أخلاق ذوذية أرضا هكاك جيدا الدون كورن بك هكاك قيم بذين وآخر واحد كبت بادي لهي نيدا وناكسن أضو قلبه وكوها أيوه حبر عرورة يضد كبا وقال عليه الصلاة والسلام العلم بعد العمل بعد العلم مثلا ده هو تقول بسهر مريين ومرك حديثك يا أدلة بحق أسقية وأكفي عنيت لكن دم لا إن مرك دو حبرت وحياة برتات كل قنط إني أصلتها ولا بد خيركم من تعلم العلم وعلمه الناس حيث كو خير بدون إنكو ناقص من تعلم العلم روح علم جبرته وعلمه الناس ومدنا بره أي إذا كو قيمة بدن وركع حديثك عثمان بن عفان هذا خيركم من تعلم القرآن وعلمه قرآن كنا وأصل العلم علمي كليس شرع كنا وعلمت باب كان مركو كهلي حديث آثار بدن بسلف كقتمت وحاكم إذا حديثك أبي هريرة موقوف قال لأن أعلم بابا من العلم في أمر ونهي أحب إلي من 70 غزوة في سبيل الله أبو روح أرنجري إن أنت أرورك الله هل مسألة أن صبرت باب من العلم أن صبرت أمر يا النهي حلال يا حرام وحون أنك صبرت يا أنكش على هاي تضوات تنشير إن الإله درت أدوله جهاتك غزوة يا طلبك يا كفاية 70 غزوة حنكش على مسألة علمية ما لنصبرت معي الجهاتك صعون ما هي علم الآن دواء أصل يا فرع جهاتك صعون ما هي علم الآن أبو داود أبو ذر يا أبو رقود قوضو وضع صعود وحيدة هذين باب من العلم نتعلم أحب إلينا من 1000 ركعة تطوعة وده دار قطون 10 كدب شنطة وقتنا التكان هي سنن كآن كف في عنين كتابها سأود بتاغن وحون قري وحون أخري عامض مكي سأوفر وحيليين وأن العبادة ير وعبادة ير يعني عامض يقياسته موقته هولك لا يسكوته
ودادون حسابك لي وطال مركا مام بري مام بلالوي أبو ذري أبو ربعيد هذه إن باب علمي برانو هل مسؤول علمي آن برانا كتشعلا هاي إن تكنو كن رقع عضوض وصناء كن واحد كذا نملي دي كيني دي كل هذا بدن دور كسنة هذا كنت كني بالغيابة كن رقع عضوض إن تكنو وحنا كتشعلا مسؤول علمنا فايسا علمي ومركا وأنا مسألة إجماعية علمك فرض عينك أما فرض كفاية ده وكخير بدني هاي عبادين كالسنة ده بالإجماع لكن وين أتفهم سنت والنية خالصة الحكومة برنايس سيد وداد كيلو قال صلاة ما صحرين الله مرة صلاة ما صحرين منهج ما نصحري وداد يشوف منهج كنت تغني هاي بلا صادق والله غير صادق كالقل منهج ما صحرين حور صلاة ما صحرين ندي عشر كذي كذا جيس دي كذي ساس الله مرة بعد وفراد كين الله يعلم مرة وحلاقة اللي هو سنن بالله الله هي سنن كي أذو كمش هذا جمعين كرتو أو تكون تربيين نفط هذا كون تربيين كرت أنا السنوين كنا إلى لسه وحبر شد أنا آدم بايلهني وزيد أوقيه بدل هذي لكن اللي سكيني ويا بينو قالين وباب من العلم نتعلمه عمل به وباب من العلم نعلمه عمل به أو لم يعمل أحب إلينا من 100 رقعة تطوعا ويرنجرن هل باب علم إن نروح بره أما كنا قم أي مسون كنا قمينا يعني كتش الله بقول رعدين أن تكون مالكاس ومضى وحبري ده الإنسان سيقتل من صحابه روح مسلم كأنا وحبرته يا كخير بينا السنون يكون مشكوش أذوق إنا وحبرته علم الشرعية يا كخير بينا السنون يكون مشكوش هذه أي نسكيني لكن وقت فاضي بضم بعض هاي ستاي سنون كي عادي خاص كان ضلضل وحبر شدنا وض حسن البصري سوق حول أن أتعلم بابا من العلم فأعلمه مسلما أحب إلي من أن يكون لي يكون لي الدنيا كلها أجعلها في سبيل الله هل بابنا نروح مسلما برو أي أن كتش على الدنيا رب أنت الله يسير أن كبحيه في سبيل الله أن كنا فقيه أبو الدرداء وحول مذاكرة العلم ساعة خير من قيام الليلة علم ولا مراجعية أرضه أسوب مريان وكالبرتان إصلاح مراجعيان إسلام مطالعيان سكوع العليان إسلام مرسدان أيان كتش عليها بوده هبين لن إنا سادة التقنات قيام الليلة قيام الليلة هل قاسوا علمك السلف وكتش وصحابي تابعين أحاديثنا ضوات صمرتين وروي وحال وريي عفوا وروى معاذ بن جبل رواية مرفوعة أبو هريرة حديث كإسكاله معاذ بن جبل أثر حديث كيسو مرفوعية موقوفك وحان كأمدك أبو هريرة وروى أبو هريرة رواية مرفوعة تعلموا العلم لله تعلموا العلم لله علم وإله درت الله برط حسنة وناد يأجروي وطلبه إلا راديو للدوندونو لو حرينا عبادة وي ودراسته إلا مذاكرية لا مراجعية لا أخرجته لقوع العشدو تصبيح سبحان الله وكلوي والبحث عنه إن أتبارده وكتبت مسائل كبارده ودراديسه وإنت وقت بحين كرت أما سؤال علمه وديسه أما باردتان أدوك أطمسات كل هذه السنة جهاد وفي سبيل الله وكلوا جهاد وتعليمه إلا بره لمن لا يعلم إنما أن أقول له إن صدقة صدقات الله بحذيه وبذله إن لا سيون لك قب خيل علمك لأهلي ذاتك أبهنا متينة قربة لو دواشو حديثك هو أن صوم الرباء صفحات كنت شنب أن نقص صوم الرأي وحديثك هو شيء جرى ابن قيم إن مرفوع موقوف اللقوة ريو وموقوفه أصحي هاي ابن عبد البرنا وهذا الدفاع جرى جري وحسن جدا من حيث سند كيسبه ضعيف هالنقضيه يعني معانده حنبارسين حديث هذا الرويه مركا شوائد فربضان بانا مسائل كوكاه الله يقول من مالين كان هبين كان سومبرين من قصة هذا الله وقال عليه الصلاة والسلام إحياك وحكوي من هذا الكائن النبي الله عيسى أوليه ماشي وقال عليه الصلاة والسلام نبي الله عيسى لقى وضاي لقى موضوه نبي محمد عليه الصلاة والسلام من علم روحي برت علمي وعمل كرق ما علمي وبرت وعم علم أمضنا بره فذلك الذي يدعى في ملكوت السماوات عظيما علم شرع أنك برت أو كل رقم أمضنا برا خيركم من تعلم القرآن وعلم ذويه مدك أسجأ
فذلك الذي كاسوا مدك يدعى لغو مقعدب لغو ييرو في ملكوت السماوات سماوات كي مخلوقات كدحجوغا عظيما نيو ملكوت كو ملكي اسلكيس ودي يتاد وحلو كر يلي مبالغه وحيابه ربي ابوري ملائكته كمت هاي السماوات مخلوقات كو نورو دن ييريو دولبا نينك اسي اكتودا وا كحرميسن يا نين وين او شريف الله يقناو علمي كو برتي و كو دقمي امدنا وا برا نكوا محي وعظيم عند اهل السماء والارض الملكوت والمخلوقات والمملوكات وحكوا لقور يا أثر كان من قول فضي بن عياض وسفيان الثوري لبض أبو كسوغية وحكوا لقور يا من قول كعب الأحبار ورئيدي وقال بعض الأنبياء بعض الأنبياء وحن أجيدا نبي الله عيسى بأجيدا أثر كان مركب حوري أحمد في الزهد حديثك أحمد في الزهد كذلك أبو خيثمة في العلم هوستنا تخريج كل شيء لكن حكى في أطير يا ملاصة كسر رئيسة تخريج أبو نعيم في الحلية ولا ولا هذا وحكى سكية رجوا ويناي سلف كاي أحمد بن حنبل في كتاب الزهد وكذلك أبو خيثمة في كتاب العلم خديبة البغداد في تاريخ بكورية يا كان معاد بأوان سومر رئيس أو سمين سومر مركم مرفوعية وحلا قوري أبو هريرة مركم موقوفين يعني معاد بلا قوري waxaan ku soo maray darsigii safxada contentation darsigu aad u xusuustay halkaas aan ku soo faafayne muad asagoo mowquf marfuuc waa laga wariyaa laakiin alfaad hadda uu keenay waa xadiidkii abi hurayra weeyo inta aan advantaan marba xadiidka asagoo mowquf asagoo marfuuc aba muad waa laga warshaa laakiin alfaadan waa alfaadu xadiithi abi hurayra الفاد حديث معاد صفحة وحين قصوا مرة كنتن يشوط فيرين كرتا ويكلف الدوين ويكل الفاد دوين سوكم يقوها كنتن يشون صماين درس الشنات صماين هاي علامة العلم معلم الصالح على مدى يا أستامها لو قرت معلن كوانا أكسن هني والبعد على مدى عواس كفيري اللي حلو حاط معلم برب ضن يبقى ترى ذي وعلامة المعلم الناصح معلن كضاع ضو أرض ضي شق ذي على مديس وحوي أستان تلو قرت هاي قطع الطمع ضمع ينقر إنه كجويه عن الخلق أنك وكسمره استحياء صوك حشون مع الخالق اللويني هنقول إيو هنقل تاجد وين سنكو جيرين وشقد أضع أطهاي ومضى الدين كأدبرت نية خالصة وحن يرك أنا صهيات كديقت قطع الطمع عن الخلق استحياء من الخالق على مدى اللبات وتقريب الفقير إلى نفسه أرضا يا حرت كل يوم منك أفقر سوينا أست وفقد ويا هاي بعض وشعش هاي بس سكيات كديقت هذا قليها أهل الدثور كأرض عرض وضع شعش هاي وركاض وافشل بي وركاض وافشل وتقريب الفقير سبول كي يوسود دوي إلى نفسه نفتي سوسود دوي في التعليم باريتا من أنجونيا دتك فقراء دنير تايم عرض وينات سيسو إلى دتك مصينه أظن أكل يا حنين هادنا وإن المنان قونا أساسا إنك أسعسك ساتيس أوسا دريمين إن فقر يسيو باهي ذي سلور ريحا هايو لوغتك هايو عروتك لو كليتو إلا النبر باكويا لفقير نبر كان مركا إنا قيضو أضو وقا رسالة غاربا كمعلن أهان يوضن سيوكر إنا بسباس إيو قاس أضو قسي بالبلن يوى الشفقة عليه إنو قدن قضو قنا حريستو يو التواضع للمتعلم إن أصول لك تم أرضي كابرنا يؤذى متكبر هاي بحيث لا يظهر عليه الكبر على ما هو المعتاد عند أبناء زماننا والرفق عليه تواضع على قرب أرضي لك أصول لك بحيث لا يظهر عليه الكبر ميروسا كان مقنن سقط قادي سلوينو سن كان مقنن يعني اسبهدل إيو دلني ما إيو كبر كوكل الدويني تواضعيه دل إهانة وكل الدوية فروق داس كتاب الروح كآخر من قيم بهوشة كلا سارع الفرق بين الكبر
والعزة هي فرق وضح يذل إيهانة إيه إيه كبر كلا فروق داس إلى كنت بقول فرق بوتري ومهم جدا كتاب الروح كآخري أدبو في عيني فحياة بنا بايدين كلا بحاية قرأ في قيب توضن بيش كتاب سأل فروق سوا كقال لكن مسائل بنا بوكلا سارة لكن نقيم واحد مودا دبكو أجايو وحنا قس كان لبنا ودم بوكلا سار ساري سو ودي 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 يكتاب قدم قدم بي على ما هو المعتاد سيدا رقم كأبو عند أبناء الزمانين أبناء الزمان زمن كان دتك جوغ ويلي شيسو كبر بابا يا نفتك قوي ارضك با لو كبري سنكا بلا تاغي كواس كان و خوما شيغا يا ولا انا مساله سيده با عام وما شيغو ور علمي ان الله دبورنت ما حد كفايديسا اي ورفق عليه ان لو دمريو ارديغا كو معلمك هو انه يا معلم زاهدا او انو اديوم هنقل تاغينين طمع بطنين إلى هاي سكحراية لبو فقراء نين قرص دوينو سن أهاي وينو قد مريعون حريستو معلن متواضعة أو إنو يا أمد أود أن كبراني أهاي إنها هدي لقاها لها دي معلم ناسحة طاي عروتنا وحبرها هاي دي كالي إن أمد لقاها قبطوها دي بنجان لوقي لوقي إدبيع وبهان طاي لوقي إدبيع ذا وبهان مركا أيضا أو تأديب كهوري أوي أن على زمرين ثم يبتدئ ثانيا بالتأديب ثم بالتعليم أراء بها عربين يا ربايدين بضو بها أنت البدء بالتعليم الأهم إلى المهم هنا أنا وحقوق قدبي ما أددي يوم مسائل كاد أرض يقبر يسي مسألة ومسألة دي كم مهم سنة هي بطكب بالله بيس أرض يقامر كاد كسح صوتر بيسو ولا صوتر ربايدي وفرت أوبرتو وحاوي القرآن كلا برايا قرآن كمركم ميل صارنا علمك عقيدي حديث كنا بقى الله برايا أنت ما كلا برافقي قال الله برايا يعني ساس الحقوق وضيس هذا ترتيب كلا ربط علم الحالي علم الكفاية أو كلا قيم ليس وحاسو كشقي أدعوان محاطة أورطة محانا أي قنع صدامة وإن أدبرت مركو أهر ريسبا علم البيوع فقه البيوع البيع والشراء والربا بعد بريس محكمة كشقية قضاها حكم كساد بريس يضف فاهين حد قد بمضوها يا أمانة ذا كلكم مسؤول عن رعية أبابة الأخر نيس وهذا هو هذا هو فانسان تهديك كلي ننكو قد أمادو جينيس قال غزالي قال الإمام الغزالي رحمه الله تعالى من تقلد التعليم هذا الشيخ كتاب كليه يوم حنف وصنق صوقا بأن مركا وحاوي أردد يسيبا قال الإمام الغزالي الناسخي كتاب كورنا إيه اللي كتب دوار ولا كلا ورسنجري كتب دائدو ضامعة كيه ليسان تقلان إيسان ما هيني ولا كلا ورنجري أردد مركا الشيخ إيه ألقاب إيه أمان شيخ كتاب كسقال كور مرنجري من تقلد التعليم وحبرد نينك حلك يا ذقبته تولى بك دغانت التعليم حاط حلك نظم مد وحبرته برن قطات قبطي فقد تقلد امرا عظيما الرنوين بو قورت ارتو اوقات حلوين بو قاضي فعليه مرك وحواجب كو ان يحفظ آدابه ووظائفه علمي يا وحبرد يا بريد دقن كدي آدابتي دي مسؤوليات كده وانه قاضه أن يحفظ آداب التعليم قابك الروح والله بري أنشح زوين أد إلى لسوط دورته ووظائفه يشغين كننك معلم كأه ويبدأ المعلم في تعليم المتعلم بأقرب ما يفتقر إليه الطالب أرض وحي أبعانيا ويبضانتاي وعلمك اللي قمر درقي وحاتكب بالله بيسا وحي أبعانيا كأغسو كي دربة وقبانكارو هذا كل بكاء يرب اللولو ما أنت كبح حقوق النشاط باقلي هو قلي هم باقلي وان قمن كره اللي يقدر واللي يقدر هذا ما كوه رئيس بقى ثم رسول ماله كب اللودان ونية شبهها يا وبها بسون واحد مرة ما بقدر كروده في تعليم المتعلم حقوق الله بيا بأقرب ما شيء يقوله ويفتقر إليه الطالب أرضي وبهايا علم أرضي وبهايا كأقصى كيدربوه قمن كره أنا كوبان أنا يربوه بالله بيا
هي وأهم ما ينفع في الدنيا والآخرة يا علوم تنفع ساخر يا دو متك أمي يمسن متك أمي يمسن إذا وام حي وقضية التدرج بهذا كهلا يا بناجو التربية وحاجر وعلي هذا التدرج في التعليم تلاب التكين الموارك تمر كل شو صعدك حمارش باللابي وقرقورني كذب استاجي لقب قادة ودعي تربيه وقب قبسان جيدها ما لك دمر دور تلاب وادي واجد موسعون هيا وإن ترتيب للدلان دليو أرضيها أو كلبا مستوى مر وحملي كلا لوم لورد يقو كوكا الله قد درس الله ود إله وطابق العدد سويات كاتو فإن تعليم وحبريده وحيك لمتها كتعمير البيت قرين لقلبية لمتها قرين ما كان لقلبية يلا عمرها مع لقب الله با وح أمهم سن بالقب الله مع لقب الله بي بيها لقب الله مسؤول ما بيه قرية إلى سوق ريا وهرية كده معاكم حاجة تعمير وما هذا ما قرية لقطة ما كورنتا ذا كلكت كده معاكم حاجة قوش الوسع الله مزاو جكدي يا قلب حلقوا لا يعني نقول وح قدرن نقول وح قدرن بقبل هذه هذه فانتين بربلك فإن التعليم كتعمير البيت قول لعمره كمدياي إلا مديا عفوا فإن الباني عمر البيت إذا عمر البيت نينك قول قديس هيا قول عمره بحش من أي جنب نانك سو كب حس خريبة والدم يا قول وكذلك المعلم معلم هو الله مدبر يعلم المتعلم من أي فن جهل أم جهلة زاد انظر ده هذا الفن كاستوكسي ديزو الدوام حيوا معلم نقف عنا وحبري داتاي أرض يجا مركورة وحد ثمين يسا فنون تمهم كأكيبة وحير مختصر بالله آخري من أي فن مهم مختصر منظومة كقبادي كدبنا أسرع ميول كسر فين دونتا حديدك جعلي هاي أما قبنا يا فن الحديد بعد يكون تخصص لكن فنون تكالي وأنا مشاركة قوي كوي يعرف نحو هذا صرفك بلاغة تفسيرك فقهك علم الكلامك فنون تنكالي مشاركة كوي يعرف هذا ما كان لقاه الله يا دقها تاقيني مشاركة في جميع الفنون إيوه التخصص في فن معين بلاغة ربا هذا ترى الفن والبوحوم بان كقا انساس انا كسح نقول لك الشيخ كواهاني ما ينفع هل فننا محققين ما يسمرك ايضا مشاركة في جملة العلوم بالغاربة ايه هل فن اقوني انا نفتك قويس او نقطو خبير به مسائش يسا فروع ديسا اصوش يسا تفادل ديسا اتاينين اسقف فلان بانك ايضا من كل حديقة زهرة بيركست محلقة قاتا هل أبو حكا سوق هذا وفنون تسداسوا من كل حديقة زهرة كدبنا ماذا كنت تخصص زهرة معالين كان لقرها أرضي نقاب كأوجهه أسود أتوجيه محايا لي حضر كيسا هذا حال الشيقة على كلام في القصة محاسن الشيباني وفقيها وحوي البخاري واقو بلابة يطلب علمك وحديثك يفقه يهوله أن أدبياتك اللغة لغو بخاري وارتين صحيح دور مجلس مرك لفر يستمحان حسن الشيباني محسن الشيباني كحو ليا بحفتي سوحو قبني حول شاء هذا روح هذا شاء سكدا في قفقنا هولا أنك كد علي فنق حديث كبرو فنق حديث كبرو لأنه قوة حافظة وحولها أدو حق بذن بخاري وأن الله رقع عالم قوح الله مذا وكإلهي أمدك وأنفعي ذهبي وأقولنين وحوا أدب كي أشعارتي هؤلاء كف عنا وقراء هؤلاء صورين وبرتبة وبعض قنبكم من جرمبا وذا ذي صح أسق الشيخ يسوي برزل الأورنج تريه ما نرك أسق حقرة هي فرق وأدب ذهب وفقر حسنا مركز سورة هذا فرتها وح كف عنا إن حديث لغو قراء وعلم حديث لغو طلبه بخاري ذهب مالك وبلابي إنه راديو علم الحديث حتى صار من أئمة النقاد الكبار يعني
نين والبا ميول اي طبع يسم نين با فقه جعل اي تدقيقات اي فروع اي نين با فكريات كاولها كافل صفاد الله باري علم الجدل اي علم الكلام اي هولها سي الملل والنحل بفود اللو قلنا اي لأنه فنون تكن وحكي كنين بلغي يابا تن عقيدة أساسية كصحنو سوسن أفس هذين يعني ده إن قوان قط تخصص سهاد لو قالا دي شادين تيو مستشرقين تيو زنادقة ده نوقا قوة أولا ضد أساسيات كما كان لقد سهادو علم كلاب حقيقين وايو فنون دي بان إكاد يغن فريام وان كاد يغن نوام دوك سيغن نمبا كسارين إنجينير هاي نون نغد قري هاي نون دي سوء هولا إنو قبت وحسونة فانتان ما لسك قول دون هاي أرض يون ود إلى بخاري قبته حرام بكتل عورن ماي ما بكيري كار وما بصنا يسنبا مال كلو كوي حريف وروح مكو إلى مال كم دو بي مال كلو أفرا مد دبينا وهل عشر كبح كنوا واحد أركيزا صنع هذا مصيبة كوا كرطة حاجات سن وحد شبع سو هباين وحاجات كبرت لما يقمله كبرت هذه دوكسي فريامل لقيه كورم دوسيه صنعها كي يوكي يلا مقدشو وكو لجري انت اذا اذنك بوبين ايضا كلا بوبين كي ينطر بردك كي يلا ارض يقول وان والدك يمعلن كيسو باي قيمية فروش اصل كان اساسيات كنت كان لها الهي كو عبدا مكر لبرو ماشو كبية كيني كري وكفي عيني هيبا لوجه هيني فوركاين ادفانتين بانو مالي ضياع العلم ضياع العلم ولا يعلم ولا يعلم العلم إلا لأهله شقوين كمعلن كوتها لو حاكم ذا وهو العص أضقه علم جبري ما يسد تدان أهل وهين تدان أقل من علمك وشيء شريف وعزيزة ميل مضطاء وقلن طوائن لديه ولا يعلم العلم إلا لأهله قال النبي صلى الله عليه وسلم لا تطرح الدر لما كها قطورنا في أفواه الكلاب إذا أفكوض وفي رواية الخنازير لا تلق الدر في أفواه الخنازير الرواية الدر مركوا علمك كناية عن العلم في أفواه الخنازير أو الكلاب نوع محايدات كان مذنين إيه علمك أن أقل منه علمك هو شيء شريفة إذا وحالي يبر بكل واقي ما يسنين علمك هو بأردال بقى وحكسه السعودة خير ما أعرف جديد دانا كلوبة كالي يا هاي وابا مستشرق لصدر صدور رب المسلمين تأنو الدراسي لقود عبوري شيخ عبد الله إن اللقويو كالت قرن إزاد وإذا وقت دي دي ساو شاية دو حالي مايا وقت كعذر داراني حديث كان مركا وشوق كوب الله بحديث كسنت في عنبا يعني يا سنة يا سنن كأنكم مرة نواجه من حديث أنس من حديث أنس أصدقنا من حديث أنس وهي حديث كان وذاتكم حقه وشو ذنكو قبانا يا وحونا لي هاي وذات لي إلى هذا يحيى بن عقبة بن أبي العيزار باكو جرؤه متهم بالكذب لكن والله متابعيه شعبة العياب عن محمد بن جحادة عن أنس متابعي عند أبو يعلى الخليل في إرشاده مركا وضع الغشة السحمة وحانا كفي عن حديثك أنس ينكم مرة ابن ماجه لببق لباطني أفر مقدمة ابن ماجه سنة ضعف كجر سنة رجس ووثقات هل وذاد وذاد كان هذا قريس آخر ذات رواية حفص عن عفص رواية حفص بن سليمان حفص بن سليمان باكجرة حفص بن سليمان حجاء في القراءات ضعيف في الحديث حق حفظ قيسة حق الديانة دي سوانين عدل وصادق وأمين لكن حفظ قيسة ما هين حافظ في الحديث حافظ الحديث ما هين وحجة في القراءات ضعيف في رواية الحديث من حيث الضبط باللوجة حديث كوذاتك أورنا يو حاكتشرة طلب العلم فريضة على كل مسلم وواضع العلم عند غير أهله كمقلد الخنازير الجوهر واللؤلؤ والذهب كاسا كفي عن لبضوضة حديث طريقا مركا كاسا هو من طريق ابن السيرين بكو إيمانية حديث كان ابن ماجه
كان نوى من طريق محمد بن جحاتة عن أنس كان مطي أنه قرن كأبو يعلى أوري في إرشاده إلى صغر من طريق محمد بن جحاتة مركو حاد مودة من حيث الجملة حديث كاني أنه كي محفوظ عن أنس لأنه حكيمت لبط طريق طريق ضعف يوسف من جبر يهي طريق ضعف يوسف وأسوغو مكا لقطة الرواية ابن أبي العيزار وأغلب تكسو ونغوني محتمل ونغوني مهمتنا معناه كه الله حديث كه الله يانا قرآن كوات المامي معناها شيء والبا ومهم وقيمة له تد كان أعو النبيين إن لايق واهين إن أهلك إن لودي من لغان إلالي شرعه وأصل دينيت سورة النساء بنا كادش ولا تؤتوا السفهاء وابتلوا اليتامى بكهرس وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم بإلهي ما أنتدوا مالك علمك مهمسا علمك مهمسا حندذي الدنيا يا ربك وحولي يا هاي نما أن أقل منه ما ملك إذا كف عنين دور إلى إلين يا لودي بن أقول حلموها إذن ها هلا تشربه وهلا امتحان أنت سنقان قادن كور حوير بلودي بيا انت قادو بل سو صالح واتي كم يسر كم يقول بيع شراء قال سوق بكارا قال اسلي قال جارس لو تشتق وحوك كان الله فيرنيا سو وحو دين قاتو سو وحو بخيو سدو غرغرتمو لخت علديسا سو وحو الى شدو حسابته بشي عمر بالله حسابته ميا فان انست منهم رشدا ها فادفعوا الى اموالهم ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما فارزقوهم واكسوهم وقولوا لهم قولا معروفا السفهاء وكوما ددوا وينو أنقف في عينين ما ملكي هانتيدا هانتيدي إلهي يكي إلي نولفش إنه قليد كتاقنتين هاو ديبين أموالكم بالي وانا حولي السفهاء وكوات ما دام ادو عند مسؤولكته وا مالك هذه ما دام ادو حلكيده كسارين لو ولا حسابته اخري ادو ما وا مالك هذه وا لا نيس ايغا هلغا بيلو هلغا ارد بخيو وير وناكسنا كدهو او حداد في عناتان ود هاغاغتان ود خمرده يا حشيشك ايو نعست اسك ديسو نن في عن نقطو خولها وان كو ديبايا با له رجال قلني سفي يتيمك وحوله وا لغا الى الى اي نقدان من رجاليه الدرعيه والفريديه وكفل هوشوضا علم ونوا شيء شريف فيه ميلو سنقبن كرين لوكا كبن مايو نان طاهر ونظيف عين وخنزير كلب وكان لودي مايو اصل دين دو هوشا مسلس كعدوي صادرت ضدك الشرفاء يا اهل الخير كا قيمها بدن اهل الزهد بيت العلم يسلف كتشعلانتي انا وحبرا كواس ومضى انفع يورنجرين ذلك أهل الزهد قيمها بضان أهل عبادها كسود جيدة عررته ذي ذلك أهل الشرف أهل العلم بيش إعلان شري ميل عاما عن عاما وميسن شعلين وحب أي وحبران ميسن شعلان شري وقت وما هي وحلي إنه كسود بوذو روح في عن لقم قوس لك هو النادر لقم قوس تسوى النادر مركب ميشا ثلاء ليلهي بأربع كسود بحي مروان أكسن وقت لقم بحيو وقال النبي صلى الله عليه وسلم لا تعلق الجواهر لما كها كحرن وكل الله دين في اعناق الخنازير الضفار لقمه بمعنى سلسله الذهب ضفار لو مخيره علم قيمها بن ضفار يدوفيها وحره والروايه كبيده حد لفظ كبيده حديد كي انا سجيه نوي فان العلم خير من الجواهر علم اسغا دمنك وحيبان دغخياش لا جزعله كخير بدن ومن كرهه علم الروح كودنا ان شعلينا فهو شر من الخنزير ضفار يدو فيها ساكا شر بدو كليت قال عكرمة بن حوري مولى عباس رضي الله تعالى عنه ان لهذا العلم ثمنا علمنا اسغا حوله لعق بوليه لعق بوليه لا سوام حي عوض ببد يعني وحالقا ربا إنا إلى حل بولي مسؤولية بولي وجيدا قيل وحال ليلي وما هو ثمنت علمه محيطه قال أن تضعه في من يحسن حمله
ولا يضيعه وإن برته وكو وقت كوب بحيصود علمك ده حجزه نين وناتنا يعلمك حقادي ديس يا حمباري ديس برانيا كو رقمية سي قدبينية أديك شيخ إله وعافي ودن بداف له رادك أن لما رادك علمات أي لهان جري النقاضية نين علمي ومركي بدني سخاص كوف شو مدن كوب بابينا يوم سيبوي ومصيبه قيس سيدنا عمر أوي لوا وحان إذا كعب سبضنا هاي وحوي كل منافق عليم اللسان سواء مرفوعنا ولا ورش عديدك إيوه صدح دين تيدوميان جدال منافق بالقرآن من منافقة أو زنديقة أو دين لاواء يا دين تبراني مركز خول الدودي آيات القرآن سوت جيداني شرك أبو كبر نيساني دين لا أنت أبو كبر نيس سمعنا نقوم شيعة الدون كذا الرجاي يا النصارى القرآن كدليشن ونفط النوكن سمعنا كود دين لاواء يلا أو دولة هوا أفاينو أو دين تكون عيار سمعنا والد كده ذلك واقر القرآن كبر وحمى يسمى بعينين لا جزاء كذلك أعفو به كواسك الأمر كده كوي مادان وأنا أتكلم على لس كتمان العلم علمك والله قريان أنا الله قري علمك والله قريه علمك الله قروام وأنك متئن لقى قريا لقى الله كان مذنن إن لقى قريه إن الدين تهذى إنه زمرين وذات بعض الصالحين كم إذا حويمد نبا ويمد حوري مسألو ويدي وارك إنه ندن ليه حوري ما قرنا مسألة أدر وشغوة قرنا يساي ما أن لو يد بابد حوري وقد جوابتي بأن لا يشيك يقد جواب مسألة حوري ما يكاق جواب ما هي يا النبي قلت هم برمان منسولة عن علم فكتمه ألجم باللجام من نار يوم القيامة هاب النبي قوائلي إما حالي هذا حكمه اللجان كان تسكر دكتو أراد أسكر تكبوري كان حكم هذا اسكت دكتو اي امو حو جدا هذا حكم شيطان ما كوغو جيري marka iska soo bixiso xakam la aan noqoto اي امو marka san ku sheegay cilmigay qazali baqab ka wuf sarixiyaga qisada laakin dhahir ka iska lo tusay dhimbala kitmanul ilmi wa kabira min al kaba'ir wa qad takunu kufran شيء قد قرنا يسهدوه يه أصل دينه أمد الهند أتك قرية سوا قال لهم القرآن كاتل مامي يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم على فترة من الرسل على فترة من الرسل إذن ابن عباس محيري آيات أمرك فسيري وحي قرنها يبالغها لزوما وحيري من كفر بالرجم فقد كفر بالقرآن من حيث لا يحتسب حد الرجم منك إن كرأ ما الضفر قرآن كبيني وكقال بأسون إسقرنين حقا ودابا الليل وحول حد الرجم وحو كقرى التورات بو كقرى يهود با قريسي فكفروا من حيث لا يحتسبون فكفروا من حيث لا يحتسبون صفات النبي محمد بي قريين تلماميه سبي قريين معجزات كي بشائر تبي قريين فكفروا يعني شيء قد قرن يسيكو حرانته هذا مسألة علمية واسكي رأيتها هاي كبيرة من الكبائر هذا أصل دينية هاي وكفر دين تلقى قبحة هاي هذا ضبن نيسته دين تلقى قبحة ما هو إنه ما هي راضو وخطر برك ما لسك إلى ليات لغة تعذر ولا يكتم العلم معلمك علمك كما قري عن أهل دتك مضنا وقيد فإن وضع العلم في غير أهله إضاعة له ارتطاق وقل دم بكور علم قد دجسود برطود كسي ديزو في غير أهل دتك مضنين إضاعة له وضيع العلم قال ضيعي ماها واحتر ماها ومنعه علم جين لوديدو عن أهل دتك مضنا ظلم حد قد بوي وجور قدره يسأل عن كل منهم يوم القيامة مدول بآخر والقوى الدين ضيع عدة آت ضيع علي العلم كو بحسي كسي ديس مالا مضنيا ضدن أهل وهاين والقوى الدين قرنت أتكقر سادتك مضنان والقوى الدين
قال الله تبارك وتعالى وإذا قد الله ميثاق الذين أوتوا الكتاب نبي الله وحد حسته ونشكت أنك حلق وقاري بلنك عهدك ذلك كتابك اللسي محالك أولا بلنك لتبينونه للناس ذلك إنه عضيني ولا تكتمونه كتابك قرآنك أو توراة أي كمتها أو إنجيل كمتها إنه إذا قرينين وحوال بوكويا الله وعضيني سامبا بلنك ولا قادر وين قادر فنبذوه وراء ظهورهم واشتروا به ثمنا قليلا فبئس ما يشترون وهو لا تبيننه بك الله ياي إيجام للتعليم أما هو أخذ الميثاق للتبيان إذن هو إيجام للتعليم وحال هو واجبية يددك إن أدبرته هدي له وحام بلن كاقا قادي أحد الشيء إن أدعاد يسمع عنده وامحي وما تدبر وما تدبر وقال الله تعالى إلى يحييني الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم وقوله شهادين تاي حق قرنها يهوديدا إسلامين قيب أيها كمدا لا يكتمون الحق حق قرنها وهم يعلمون أيها أقو قرنها سيدنا عبد الله بن سلام بقى لقوري على كلام في الرواية سنة كضعف بقى كجري وحال لقوري وحيري مركا عيادة يسود دكتي واركيب وحوري إلهي بان كل دارتي نبي محمد يا إلمها أنا وأنا على النبي كان كأقوم بدنا يبر النبي كان أقوم بدنا يبر سيدنا عمر بارسي كل عكرته مع عروته أدوا هذا الشيء يسوب بناها هذا دم بهو شك الشكين ياد أو سي خلاف ذا سيدنا عمر عروته أنا وأنا على إلمه عبد الله سلامة وحويلي وحان كذا أقوم بدنا هاي أنا أقوم بدنا يسوب بنا حجر الله نبي محمد برو تلمامه الله إيش يجي وأنا كو أركين ده يكان صار عرورتنا هوني أمد الشغني بعد شو حاب دعي كرت إيه يا خاين تيم توك الله يبان سكوا وداي وابشر ابن آدم يا خاين تيم بعد دعي كرت أنا الله يجوا أبتريه لكن نبي محمد يجي والربي رب العالمين سيدنا عمر باستوى ما ضحك دون كذي فقبل رأسه روا حديث كساس ورمي مركه وهول هذا قوي وهو متكن نوى تحريم الكتمان سيدلس كوكو داري وحالس كوكو عدي وحال هو بشيء انا عدي سو وحان لا قاله الله لا قان انت قريس بينه ولا تكتمه بالس كوكو داري بينه ترى يا كفل الكليه ان لا فهمه ما قرين كرتيت شيء عدي هدي لو يدي ونهي وامر بالبيان ونهي عن الكتمان لكن ولا تصريح ييبا وقال صلى الله عليه وسلم نبي وحيد صونا من علم علما انك علمي اوغاده فكتمه وقري الجم وحلو حكمه يوم القيامه ما لك اخر بلجام حكمه لجام كو بال كان افك لغا غليه فردها يا بقلي ودغرنيس من النار النار حديثك سنن ودغرنيس صحيحه وقال النبي صلى الله عليه وسلم يعاقب العالم يوم القيامة نينك عالم كآخر العقابها يوم العذابها يا لسكوته عن علمه أمسك كأمس يوح وقرن يي إلا لا تبيننه بل لا يرزوما ولا تكتمونه وقري ويعاتب الجاهل جاهل كان وعلى عام دقها لك الراعي لسكوته عن جهله أمسك كأمس جاهل ما يزوح وحبرا واي فاسألوا أهل ذكري بقى لقربي إنه أرضو قرر فليو علمه وحبو يديه والمسألة دي إيش هيك مدو وعم مدو أتقو مدو وحكو قرتال الدون هاي علمه هدى أنه وحبو إيش هيك بقى لقربي سن ما هي ما بدر هذا النيني من حديث جابر بقى لوريا سنة كسنين لي محمد ابن أبي حميد الزرقي الضرير بقى كجو ضعيفة يا كجرة طبراني غير كبا وري ابن مردويه بقوتر يا سيوطي نمان كلبا عفوا طبران في الاوسط دي من بردوه بوتيريا سند كيسن ضعف في قاسه كجر ولا يحل للعالم عالمك وما بنانو ان يسكت انه كامس سؤالها الدينيد عن علم مع علم سو قرني وحد قرن سادي لو ويديو ان اد كامس تم بنانو وامرك فرض عين كو نقطه تاسي سا اولا سوده هذا انت ما خشان هدرور يمينه هذا أكتر عيد مسألة كأجف عنه كقول أنت إسكجاح حول سلف كسيدا يلي جري لكن مركي كقبسطه
عيد كلو كجوابنا أي سنجرين أما كاغا أقوم بدن هذا قارسه وكبير من الكبائر لأنه هو مسؤولي دي حل هذه لغا قادي كرو إسناف سؤال آخر كإيمان والقو ويدين ديل كذا وحلقا ويدين إخلاص كذا وحلقا ويدين هولا بدن بإيماني مركا هذه عيد كلا إكاكا فنكرت إسكحول هذا يسكو قبصته مركا هوي مركا لغا الله ولا يحل للعالم أن يسكت عن علم ولا للجاهل جاهل كن ومبنى أن يسكت عن جهله جهل أقول دردي سنو كأم صوق رصد وكحش وضع إنه وحبر طلما أقوله وقد أمر الله تعالى الجاهل إلى وحوا فريدك أنا قنت لهين بالسؤال سؤال بو فري في قولين وحويديستو وحرات العلم في قوله تعالى فاسألوا أهل الذكر أهل العلم أهل العلم وحويدية إن كنتم لا تعلمون الضيب أصل كتم الآيات في أصل الدين فروع المحد مداوي نبوضي هؤلاء هذا أصل كذا كتم وأمر العالم عالمك وحال لفري أصونا بحسن الرد جواب علم وناكسن بعلى فري على الجاهل أقن نك أنا قلت لك جواب عليه في قوله تعالى وأما السائل فلا تنهر نك وحكوي دينا ينا هقول قولي سائلكم مركا أما سائل حاجتنا دنيا النقض أما سائل عن علمها النقض مراعاة مدارك المتعلم ينقدر كرا انتاس أنت أنكدين إن شاء الله والله سبحانه وتعالى أعلم.